السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، میݙے روز دے منتاں ترلے ہن، تیݙے نت دے یار بکھیڑے۔ میݙے روز دے منتاں ترلے ہن، تیݙے نت دے یار بکھیڑے۔ ایں روز دی توں توں میں میں کوں کیڑھا منصف آن نبیڑے۔ میں ٹر ویساں ٻہہ خوش تھیویں، مک ویسن جھڳڑے جھیڑے۔ تیکوں کل شاکر دی تاں پوسی، جݙاں غیر ٻڑیسنی ٻیڑے۔ تیکوں کل شاکر دی تاں پوسی، جݙاں غیر ٻڑیسنی ٻیڑے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔